نوں من دعوت دیاں ملا کمالان ءِ بچ کہ اے دیوان ءَ ساڑی انت، چہ دور آتکا، واجہ خلیل ہوت ءَ کہ آ بیئیت وتی دریں گفتاراں درشان بکنت۔ خلیل ہوت۔ گوں ہاوند پاکیں نام ءَ کہ مئے اڈ کنوک ءُ رودینوک انت۔ گلیں چاروک ءُ گوشداروکاں، منی عزیزیں برات ءُ مہروانیں کواس ءُ زانتکاریں اے مراگش ءِ بہر زیروکاں، ما انگت آ جاگہ ءَ نہ آں کہ انچو زانتکار ءُ استاد ءُ کواسانی دیما بوشتاں ءُ چیزے ہبر بوشاں۔ ما شر زاناں کہ یک بے ادبی یے بی، بلے چوش کہ واجہانی وتی دستور ءُ لوٹ ءِ پدا من پہ لاچاری اے تلو ءِ سرا شمئے دیما اوشتارینگ بیتگاں۔ چریشی ءَ من پیسرا پہلی لوٹاں۔ من بس کمو زانتکاری واجہ ءِ بابت ءَ دیان ءُ ایدگہ پڑا پہ وتی واجہیں مہماناں کہ اے بابت ءَ اتکگ ءُ ساڑی آں، ہمایانی ذمہ ءَ دیاں کہ واجہیں استاد ءُ زانتکار ادا کاینت ءُ گوں وتی باارزشتیں گپ ءُ ہبراں مئے گوں شمئے زانت ءَ گیشتر کناں۔ پیسرا من وتی براتانی سلام ءَ پہ شما سر کناں ءُ آیانی نیایگ ءُ ساڑی نہ بئیگ ءِ وجہ اش ات کہ آ واجہانی کاری جاور کمو نگیگ اتاں، پمشکا آیگ نہ بیت ءُ دگہ نہ واجہاں باز حب ءُ واہگ است کہ شمارا چہ نزیک ءَ بگنداں ءُ دیدار بکناں۔ بلے قسمت انچش ات کہ آیانی دل ءِ مراد پورا مہ بنت ءُ اے مراگش ءَ بہر مزوراں ءُ گل محمد ہوت وتی نزارتگیں کتاب ءِ دیمدرائی ءَ مہ رسیت ءُ ساڑی مہ بیت۔ پمشکا من اتکگاں ءُ اے مراگش ءَ بہر زرتگ دانکہ آیانی کمی گندگ ءَ مئیت۔ ہدامرزی استاد کمالان ہوت ایوکا یک کسے نہ بیتگ، ما آئی ءَ یک مزنیں زانشتجاہے ءُ یک مزنیں راجدپترے زانیں ءُ انچوش آ تہنا گوں یک قوم ءُ ٹکے بندوک ہم نہ انت، بلکیں توامیں بلوچ راجے بیتگ۔ اگاں بگوشئے کہ پہ درقوم ءَ ہم آ واجہ یک جوانیں کسے بیتگ، دروگ نہ بیت۔ اے واجہ چوش روژنائیں استالے ماں اے ملکاں بیتگ ءُ دانکہ 60 سال ءَ چہ آئی ءِ رژن ءِ تابناکیں روژنائی ءَ مہلوک ءَ بہر زرتگ ءُ ہرکس وتی توان ءِ حساب ءَ پہ وت چیزے ماں وتی ہمپاناں جاگہ داتگ۔ واجہ حاجی کمالان ہوت 1934 ءَ عیسوی سال ءَ ماں روکپتی بلوچستان ءِ دمگ چابہار ءِ نزیک ءَ وژنام گومازی ءَ ہوت مراد ءِ لوگ ءَ ودی بوتگ۔ آئی ءَ وتی وانگ ءُ زانگ ءِ بنگیج چہ وتی مکہیں مات ءِ گورا قرآن شریف ءِ وانگ ءَ گوں کتگ۔ بزاں قرآن ءِ سیاہی ءِ وانگ چہ وتی مات ءَ دری برتگ۔ پدا پہ گیشیں دینی وانگ ءَ کراچی ءَ مولوی محمد عمر ریکسری ءِ گورا شتگ۔ اودا بس سئے چار ماہ ءَ اسلامی پنچ کتابی ونتگ ءُ پدا وانگی نیم تمام یلہ داتگ۔ واجہ وتی ورنا سالی ءَ گوں بلوچی زیمر ءَ مزن حب ءُ واہگے بوتگ۔ کساس 17 یا 18 سالگی ءَ آئی ءَ پہ پہلوانی ءَ تمبورگ دستا کتگ ءُ زیمر ءِ پڑ ءَ ایر کپتگ۔ اے چیز ءَ گوشگ لوٹاں کہ آئی ءِ لوگ ءِ مردم ہاس واجہ ہوت مراد، واجہ ءِ آریپیں پت، اے کار ءِ سکیں نہ منوکے بوتگ۔ بزاں باز مکن کرتگی، بلے اللہ ءَ دگہ چیزے منظور بیتگ ءُ چہ ہما روچ ءَ پد گڑا گوں بلوچی کوہنیں پہلوانی زیمر ءَ بندوک بوتگ۔ گوں زیمر ءِ ہمگرنچی ءَ آئی ءَ بازیں بلوچی کوہنیں شئیر پہ دل کتگ ءُ دیواناں گوشتگاں۔ وہدے کہ ملا کمالان وتی پہلوانی ءِ تہا پہتو بوتگ ءُ زیمری پہ الکاپی ءَ دربرتگ، اے زمانگ ءَ آئی ءَ رند ءُ ہوت ءِ دور ءُ باریگ ءَ بگر داں ملائی دور ءُ باریگ ءَ سدانی کساس شئیر پہ دل یات بوتگاں۔ ہمے شئیرانی یاتی ءُ گوں بلوچی شاعری ءِ نزیکی ءَ ملا کمالان ءَ گوں یک شئیروانیں پہلوانی ءِ ہمراہی ءَ یک جوانیں شاعرے ہم دیما اتکگ۔ مرچی بلوچی زگریں زیمر ءُ پہلوانی ءِ دنیا ءَ ملا کمالان ہما نام انت کہ گوں مزن نامیں شاعر ءُ گشندہ کہ لہتے چہ آئی ءَ پیسر گوستگ انت ءُ دگہ لہتے واجہ ءِ ہمزمان بیتگ انت، چوش ملا غلام قادر، قادر داد، جان محمد، در محمد، شہداد ہوت ءُ شہداد شکر، مزار ابراہیم، بشام، لال بخش چابہاری، ملا سال محمد ملیری ءُ صالح، خیر محمد نوہانی، عمر نوہانی، سلیمان ءُ دگہ بازینے ہم بیتگاں کہ گوں واجہ ءَ ہم دیوان بیتگاں ءُ شئیر جتگش۔ ماں شاعری ءُ گشندہی ءِ پڑا واجہ ءَ بازیں شاگردے ہم سر ءُ سوج کتگ ءُ زانتکار انت، چوش کہ حمزہ، ابراہیم، رحیم بخش، اسماعیل، پنڈوک، عبدالغنی، محمد، داد محمد ءُ بلوچی زیمر ءِ مزن نامیں ہستی 21 فروری 2010 عیسوی سال ءَ ماں چابہار ءَ بیران بوت ءُ ما کل بلوچ راج چورہ کت ءُ وتی ابدمانیں جاگہ ءَ شت۔ ءُ من وتی ہبراں چمدا گونڈ گراں ءُ چہ اے مراگش ءِ برجم داروکاں، ہاس بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ صدر ءُ آئی ءِ دزبرادر ءُ کمکاراں وتی شگر و منت گرگ ءِ جارا جناں و چہ دل ءِ جہلانکا منتواراں۔ و دگہ دزبندی ہم کناں و آ اش انت کہ آیندہ ہم انچیں کار و مراگش پہ کل بلوچانی زانتکار و کواس و ازمکار و شاعر و گشندہ و توامیں پڑانی توکا برجم دارگ بہ بنت و آیانی یاد مدام مہلوک ءِ دلانی توکا تاجگ و نوک بہ بنت۔ منتوار۔ Balochi music promoters society.